ٻيو ننڍڙا هيڏانهن اچ ڀاء، هيترو مهمان آيا آهن منهنجا، هن کي چانهه ڍڪ پيارجان ته اتي سما ڪرڻ جو دڪان جو صحيح آ؟ ها هلي هلي. السلام عليڪم منير ڀاء. وعليڪم السلام وعليڪم السلام. ويو شب صاحب ويو ويو. ويو ويو يار هاڻي قرضو ڏيندي بابي چوپ جتي مان ٽاڪائيندم نه. هاڻي توکي ڏنا آهن بابي 10 چوپل ٽڪرائڻ لئي ٺيڪ آ. ٺيڪ آ. اهي کپايا ٿي پر اهي به آئون کان وٺڻ آيو آهيان ڇا؟ وڏو ٽوٽري آ هاڻي. ٽوٽري ته مان آهيان اصل کان وٺي توڏي مان جا 20 رپيا آئون اهي وٺڻ آيو آهيان نه توکان. اڙي يار هاڻي دڪان هلايان ٿو جڏهن وري گجرن جو حلوو هلايم ته پوء ڏيندو مان هن يار ڀلا ڀڳا وڃون ٿا ڇا ڪاڏي. ڀيڻا تون نڀاڳو الائي ڪڏهن اهو کولي گجرن جو حلوو بابا مانکي اهو نه کپي مانکي هاڻي ڏي بس. بابا ٺلشتان ۾ تون مانکي مڇي هلائيندي ڏٺو ڏٺي نه ڏٺي. ڏٺو هيو. هاڻي ته دڪان ۾ ڏسين ٿو. ڏسان ٿو. وري مهيني کان پوء گجرن جو حلوو هلائيندم توکي پئسا پنهنجا واپس پوء ڏيندم مهيني يار. کان پوء تون هتي هجي الائي نه هجي پاڻهي پنهنجا مانکي پنهنجا 20 ڏي مان بابي جي جتي پر هتي نه هيم ته پوء هي بابي جي جتي هتو ڇڄي پئي آ هتو به ڇڄي پئي آ ابا. هي جتي رکو هيٺ. هي جتي نه تو ڏسايان ٿو نه هتو هتو ٽٽي پئي آ ابا الله صحيح صحيح ٽٽي پئي آ بلڪل. ها. هاڻي جيڪڏهن گجرن جي حلوي جي ريڙهي مان توکي اتي نظر نه اچان نه. ها. پوء هليو اينجين لاڙڪاڻي تي زيتون کپائيندو آهين چٽڪ آباد ۾. سر آئون 20 جي لاڙڪاڻي اچان. اينجان اينجان بابا. نه بابا 20 روپيا الائي گهڻو ڪرايو لڳي اهو ٿئي وري توکي ڪاٿي اڳيان تون مان ڪاٿي ملندي مانکي هڪ ته موبائل به ناهي سم جو توکي بابي جتي ڏس نه هتو جي پيا هتو جي پيا بابا ٻيو وٺي ئي نه بابو جي ٽوٽي بابي هي ڏس نه هتو جي پئي آ يار. ٺيڪ آ شب صاحب مان اچان ٿو. ٺيڪ آ. ايڏو مان مان موٽان ٿو توکي 5 10 منٽن ۾ موٽان ٿو ٺيڪ آ. موٽڻ واري ڪجو يار مان ويٺو آهيان توهان انتظار ۾ يار. آئون اچان ٿو آئون اچان ٿو. قرضو ته ائين نه ڪيو يار الله ڪري توهان به سڃا ڊرو. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا سائين. اهو سيٺ صاحب ڪاڏي ويو؟ سيٺ صاحب مان باقي توهان کي ڪا چڻنگي مون کان چوڪيدار ٿو لڳان؟ مان ئي آهيان سيٺ صاحب حڪم ڪر. بابا هو جو اگهاڙي تي ويٺو هو پاڻ مالڪ مون ڪاڏي. ڪهڙو ننڍڙو؟ ها. اهو مالڪ مالڪ ٿوري آ. اهو ته بس ڇورا هلائيندو آ. هن جهٽ ويو هوس مان هيڏي جو اچان ٿو مهمان آيو چانهه پيارڻ ويو هوس هن کي. هي سماج لاء ويا آهيو. لڳي ٿو مونکي به صفا تتر مانڊو ٿو تون. جيڪي ويا آهن کي تون چيو ڪا مالڪ آ. مالڪ مان آهيان ڀاء ڇا کپي؟ نه مالڪ جي ڳالهه ناهي هن چيو يار مان دڪان کوليو آ مان چيو قرضو هن ڏي 20 رپيا قرضو نٿو ڏي پائي. پوء وري ٻاهر اهو حليم چانور ٿو کپائي پوء انهي کان وٺجانء اهي هوٽل جي سامهون. پوء يار سڃو ٽوڙ مان ڪوڙ ڇو ٿو يار بابي جتي ڊڄي پيا هڪ ته يار ڀاء مان سان وڙهندو يار اڄ ڪيئن به ڪري يار جتي ڊڄي پيا منهنجي به جتي ڇڄندي جي توکي هڻي هڻي ڪري. نه يار ائين هي بابا مانجو دڪان آ هو هن کي ٻاهر حليم چانور هلائيندو اٿئي اتي وڃي ڪري پنهنجا 20 رپيا وٺينس ڀلي تون 10 رپيا وٺي صحيح آ. 10 مان ڇو وٺان يار منهنجا 20 ته مان 20 وٺندومانس نه يار. بابا مٿي آ سور ته انهي کان وٺ وڃي نه. ان کان ته وٺندم يار ان جو دڪان آ نه ان کان وٺان نه. توسان ڳالهائڻ جي لاء نه پر ڊسپلن گوريون کائڻيون پونديون تڏهن به توسان مٿو هڻڻو پوندو. اها ڳالهه ناهي هاڻي هو الائي هتي هجي الائي نه هجي ان ڪري مان تون ڏئي ته ڇڏيان بابا مان ڇا ڪيان مانجو ڪهڙو ڪم انهي ۾. تون ان کي ويا تون ان کي هاڻي ڀڄائي ڇڏيو الائي ڪاڏي ويو الائي ڪرڻو مان ڪيئن ان کي ڀڄايو الائي مان ته ٽيم جي خبر کي اچڻو هو هليو حليم چانور کپائي ٿو وڃي وٺيس نه ائين ڪريس وڃي ڪري 20 رپيا حليم چانور کائي. کاوانس ڪيئن يار. بس. حليم چانور ته مان کاوانس پر جتي ڪيئن ڇڏيان يار جتي جو مسئلو آ نه. اي سوڊان مان آيل پر حليم چانور تي بيٺو ٿي انهي کان وٺ نه 20 رپيا. سرور کان ڪيئن وٺان يار. اڇا ڳالهه ٻڌ. چيو پري هيڏي وريام وارن جي خيرات هئي ٻڌايو نه. نه بابا خيرات. سڄو ڳوٺ ۾ اتي ڀت سردي لڳي پئي آهي. خيرات ٿيلهي هو ٿيلهي. ٿيلهي هو ٿيلهي. ٻڌ منهنجي لاء به ورتيون اچي ٻه منهنجي لاء الله ڪري مون کي به ڏن ڀاء. وارو وارو ها ها جلدي جلدي. جلدي جلدي. ها ها. جان ڇٽي پئي گهڻا 20 رپيا 20 رپيا 20 رپيا صبح صبح سان 20 رپيا هتي ڇا ڀل وڻ ته بيٺا آهن ڀڄائي ڇڏائي مان جان وڃي ته هڻندس پادر انهي.